عليكم. كنتمنى تكونوا على خير وصحتكم جيده ان شاء الله. الموضوع ديالنا اليوم هو واحد الموضوع في غايه الاهميه كيخص الناس اللي كيقلبوا على خدمه وكذلك les jeunes diplômés qui souhaitent intégrer le monde professionnel. Il s'agit bien de l'entretien d'embauche. من خلال هاد لا فيديو غنشوفوا شنو خاصنا نديرو pour se préparer pour l'entretien, c'est-à-dire avant l'entretien. Qu'est-ce qu'on doit faire pendant l'entretien? Et on va voir aussi quelques conseils et on va traiter quelques questions ou الأسئلة اللي كنلقاوها في أغلبية les entretiens. Et bien sûr le bonus c'est qu'on va voir ensemble كيفاش ولا طريقة ديال الإجابة على هاد الأسئلة. Donc soyez nombreux. خذوا واحد الورقة وستيلو pour bien noter. دونك حنا في لا فاز ديال افون لونتروتيان. دونك اول حاجه خصنا نخدموا لو بسيشيك ديالنا. كيفاش؟ تو سامبلومون خصنا ديما نخدموا على الثقه في النفس ديالنا، لا كونفيونس ان سوا اي ليستيم دو سوا، ستادير تقدير الذات. هاد جوج حوايج كندوي عليهم في شاك فيديو، حيت هادو سو سون دي شوز امبورطونط بور نوتر في، كو سا سوا لا في بيرسونيل ولا لا في بروفيسيونيل. دونك كيف ما لونتربريز عاطيه واحد الفرصه للناس باش يخدموا، سي اون اوفر دو ترافاي ولا دو كولابوراسيون، حتى انت قدر ذاتك ولا انت قدري ذاتك وقولي حتى انا راه جو سوي دون اوبورتونيتي بور لونتربريز. كوم سا اون بريز هذاك لو ستريس، اون بريز داك الضغوطات اللي كيكونوا عندنا نفسانيا وسي نورمال يجيونا، دونك وكنقدروا نتغلبوا عليهم وكنثقوا في نفسنا. هادو اول حاجه غنديروها قبل ما نمشيو لونتروتيان. ثاني حاجه كتجي هي لو سي في، حيت لو سي في هو اللي دارك اون كونتاكت مع ديك لونتربريز ولا لا سوسيتي. دونك il faut préparer un très bon CV. Les modèles rayonnent partout sur internet, il suffit de taper sur Google donc الشكل ديال لو سي في اللي بغيتي. دونك كاينين يعني جميع الاشكال ديال لو سي في وما يخرجوا لك الاشكال وتقدر تخدم عليهم ان سي في. دونك il faut faire un CV bien fait. قلت ان سي في سون فوت سون مونسونج، الكذوب لا. دونك ماشي انا مثلا ما عنديش شي اكسبيريونس ونقول راه عندي، ولا مثلا ما قريتش شي فورماسيون ونقول راه عندي، باسكو لو ريكروتور سي با كيلكان دو بيت، الى تو لي مويان باش يعرف واش درتي ديك الحاجه ولا ما درتيهاش. دونك نديرو لو سي في، نحاولوا نديرو ان ريزومي ديال لو سي في كي فا نو زيدي في لا بريزونطاسيون اللي غتكون في لونتروتيان. دونك كيف ما قلت غنديرو ان سي في يكون مقاد بيان ستركتوري، لي زيدي كلير، ونشدو لو سي في. دونك اون دوا فير دي سيمولاسيون. parmi les choses qu'il faut préparer à l'avance قبل من لونتروتيان كيف ما قلت اون توني فيستيمونتير اللي غتكون مناسبه لداك لو بروفيل ولا داك لو بوست اللي انا غنتقدم ليه. لا توني فيستيمونتير فاش كنحتاجوها؟ راه ماشي غير كنلبسو هكاك غير هكاك كنطرشق لينا وكنمشيو لابسين مزيان، مي بحال كنديرو لو ماركتينغ بيرسونيل لراسنا. اي لو جور جي اي فينو، سي لو جور دو لونتروتيان. دونك اول حاجه il faut se présenter واحد 15 à 20 minutes à l'avance باش كتحيدوا داك الدهشه وداك الخلعه، كتفاميلياريزاو مع لونتربريز مع لونطوراج دو لونتربريز. بغيتي تعاود تراجع لو سي في، دونك يكون عندك متسع ديال الوقت باش كترتاح وكتدخل اليز لونتروتيان. اول حاجه كنديروها قبل ما ندخلوا لو بيرو اللي غندوزو فيه لونتروتيان، كنطفيو التليفون. داكوغ كوم سا اون ني با ديرونجي. On montre du respect pour le recruteur. On doit obligatoirement نجيبو معنا un CV ونجيبو معنا واحد مذكرة صغيرة pour prendre des notes et un stylo bien sûr. Une fois دخلتي لو بيرو اللي فيه l'entretien d'embauche، دونك بيان سور كتدخل كتشوف الناس اللي كاينين قبل ما تجلس، يعني ما كنجلسوش حتى كيقول لنا داك لو ريكروتور هو اللي كيقول لنا جلسوا تفضلوا. ملي كنجلسوا كنحاولوا نجلسوا دون فاصون اللي تكون معقوله، ما نجلسوش رجل فوق رجل، اون كروز با لي مان، ما كنحطوش يدينا تحت من لا طابل، مي كنحطوها توجور فوق من لا طابل. كذلك ما كنبقاوش نلعبوا بيدينا بهذه الطريقه، سا مونطر كوني ستريسي. دونك كنحاولوا الا كان عندنا هاد لوتيك ديال كنبقاو نلعبوا بالخواتم ولا كنبقاو مثلا نطرطقوا في صبعاننا،
soit ما غنلبسوش لي باغ داكور كوم سا اون فا ايفيتي دو جوي افيك، سوا غنجلسو وغنحاولوا نقبطوهم بهذه الطريقه فوق من لا طابل كوم سا بحال مقيدين يدينا، ما غاديش نبقاو نلعبوا بهم. هذه دون باغ. دوطخ بار يعني ملي كيكون جالس معاك لو ريكروتور اي اون تران دو بارلي كيكون توجور لو ريغار، يعني العين في العين. انا ديما كنانسيستي على هاد لي شوز باسكو سو سون دي شوز امبورطونط، راه دويت عليهم في الفيديو السابق. وبيان سور ما غاديش نبقى نشوف في العين في العين حتى كنحرج الانسان، غير هو ما نبقاش مثلا نشوف هنا ونشوف هنا ونشوف هنا وكيبقى عندي ان ريغار مفرق. ولا كان اكثر من ريكروتور واحد، الا كانوا جوج ولا ثلاثه كنحاول كندوي مع هذا السيد ومع هذه السيده ومع هذا السيد، يعني كل واحد كنعطيه حقه في لا كونفرساسيون، ما كنبقاش نفيكسي على واحد. دونك جو ريكابيتول، كنشوف الواحد في عينيه، ما كنحضرش عينيا وما كنبقاش نشوف غير في الفراغات بوغ ايفيتي انني نشوف في الواحد، لا نشوف له في عينيه. ولا كانوا بزاف ديال الناس دونك كنحاول نفرق لا كونفرساسيون على تو الموند كوم سا ما كيحش شي واحد ما كيحش براسو كوم كوا il a été négligé. Une fois on est مقابلين مع un recruteur, c'est-à-dire on est devant un recruteur, donc il faut faire attention. le sourire ديالنا ديما خاصو يكون حاضر، ماشي سورير يعني غنبقى نضحك، مي يكون وجه بشوش، ماشي وجه معبس ما عجبوش الحال طالع ليه الدم. لا il faut se montrer يعني aimable souriant. il faut aussi faire attention لطريقه الهضره ديالنا، يعني لا توناسيتي ديالنا و لينيرجي كون ديغاج، هذه مهمه جدا في لو ريكروتمون. كذلك يعني احنا دخلنا الا كنا لابسين ان غران مونطو نحيدوه نعلقوه في الكرسي اللي غنجلسوا فيه داكوغ، نحطوا الصاك كذلك، سواء مثلا اكوتي لحدانا اون شاز ليبر. المهم هاد الاشياء يعني ماشي غنجلسوا قابطين الصاك في يدينا بحال خايفين عليه، نو نكونوا اليز مرتاحين كوم سا. كنحيدو دون باغ لو ستريس، دوطخ باغ هذاك لو ريكروتور كيشوفك بانك مرتاح وما داهش وما خايف. دوطخ باغ كاين واحد الغلط كيوقعوا فيه بزاف ديال الناس، بيان سور غيكون ماشي غلط مقصود مي كيكونوا ما عارفينش. دونك il faut jamais tutoyer un recruteur. ما نقولش ليه tu، واخا هو لو ريكروتور يهضر معنا بلو لونغاج يعني هكا يهضر معنا tu fais quoi, tu fais هادي tu fais هادي. il faut jamais tutoyer un recruteur. donc il faut toujours se montrer يعني ولا parler avec un langage respectueux مع un recruteur. وكذلك il faut jamais lui couper la parole. كي يدوي لو ريكروتور ماشي نقولي لا كسنا نشرح لك، لا سا سي انتردي. دونك نخليه يكمل لا فراز ديالو، وديك الساعه نقدر نشرح نهضر على خاطري حتى نسالي. في حاله ما اذا لو ريكروتور عطاك مثلا شي كلمه ما فهمتيهاش كيدوي معاك مثلا اون كيسيون ولا في لو ديسكور ديالو خرج شي كلمه اللي ما فهمتيهاش وانت يعني ولا انت vous êtes obligé de répondre à cette question، وما خصكش تبين بانك ما فهمتيش الكلمه. دونك كاينه واحد الطريقه باش تبين باش تخليه يعاود يشرحها لك. دونك مثلا عطاك كلمه جو سي با، يقول لك مثلا اونيرو ما فهمتيهاش، دونك تقدر تو سامبلومون تقول له كيسكو فوز ابلي اونيرو، هو غيشرح لك. دونك il faut tout simplement faire attention لا ريبونس اللي غيعطيك باش تقدر تكون يعني تفهم داكشي اللي قال وتجاوب على السؤال ديالو. فوالا كاين ان اوتر بوين اللي بحال دابا مثلا عطاك اون ايدي على شي حاجه وبغيتي اون كونفيرماسيون ولا اون فاليداسيون، تو سامبلومون تقدر تقول سي جي بيان كومبري vous avez dit ولا vous avez annoncé ولا vous avez. دونك كتادابتي لو ديسكور اللي بغيتي تقول على حسب هاد سي جي بيان كومبري. Donc, كنستعملو si j'ai bien compris pour confirmer ou pour valider une information. Voilà. Donc, كانوا هادو أشياء اللي يقدروا ينفعوكم في لو جور دو l'entretien. Donc, d'abord, غنشوفوا les questions qui sont généralement ou la plupart du temps posées durant les entretiens d'embauche. Généralement, la plupart des entretiens commencent par parlez-moi de vous, ou la présentez-vous, ou là je vous écoute. C'est comme ça que le recruteur il commence son entretien. Donc dans la majorité des entretiens c'est comme ça. Donc
Ce qu'il faut noter, c'est que le recruteur ما باغيش يسمع من عندك le CV كامل حيت هو le CV il est déjà chez lui. Bien sûr غادي تعطيه quelques éléments qu'on va voir par la suite ولكن ماشي غتعرض عليه le CV de A jusqu'à Z. Non. Ce qu'il veut voir, c'est votre façon de parler, كيفاش تتكلم, le gestuel ديالك كيفاش كتكلم, يديك كيفاش كيتحركوا, عينيك فين كاينين فين كيمشيو. هاد الاشياء راه ديما تندوي عليها. جوستومون بغى يعرف لو نيفو دو لونغ ديالك كيفاش داير, ليلوكوسيون ديالك كيفاش دايره, دونك يشوف واش اسكو فو جيري لو ستريس او نون. داكور. دونك شنو هي الطريقه الصحيحه pour faire une bonne présentation. دونك ما غاديش نبدا نقول له مثلا جو سوي فلان فلانه, جي لاج فلان فلاني, قريت هنا درت هنا ونبقى نعطي الديتاي كيف ما سبق لي ذكرت. مي تو سامبلومون مثلا نقول جو سوي جو مابيل سلمى مندري, جي مثلا 38 ans. هو في اغلب الاحيان سي با تري امبورطون باش تقول واش ماريي ولا سيليباتير على حسب لو بوست بروبوزي. مي انا personnellement je le dis, je dis toujours que je suis mariée. مثلا غتقول جابيت لا فيل اللي كتسكن فيها, حيت بارفوا كيكونوا دي بوست اللي كيكون فيهم دي ديبلاسمون, دونك il est important de préciser la ville. D'accord. Donc après on passe aux formations. En formation ما كتبداش له مثلا راني قريت في الليسي فلان فلاني وهذه نو, هادو باسكو سو سون دي ديتاي اللي دازو قدام. دونك كتدوي بحال دابا كتقول مثلا j'ai obtenu mon bac, تقدر تقول puis ولا ensuite j'ai choisi. علاش انا قلت j'ai choisi ولا j'ai opté؟ باش كتبين بانك c'est toi qui as choisi هذيك l'option ولا ديك la formation, ماشي كانت imposée. Sinon تقدر تقول مثلا par la suite j'ai fait une licence مثلا في la faculté ولا في l'université ولا في l'école, et puis j'ai intégré le monde professionnel. ولا عندك دي ستاج تقدر تدوي عليهم brièvement. et surtout الا كانت مثلا ان ستاج اللي في لو ميم دومين ديال لونتربريز, دونك من الاحسن انك تبينو. كذلك الا كانت عندك اون اكسبيريونس في ان دومين اللي يقدر يفيد مثلا لونتربريز ولا لو بوست اللي فيه لو ريكروتمون, دونك كنبينوه. دونك كندويو بريفمون على لو باركور ديالنا, كو سا سوا اكاديميك ولا لو باركور بروفيسيونيل. دونك il faut parler des savoirs, des compétences اللي عندنا brièvement كنهضروا عليهم, يعني ما كنطولوش فيهم بزاف باسكو tout simplement هاد لا بريزونطاسيون ça doit pas dépasser les 3 minutes 4 minutes le maximum. داكور. يعني شكون نتا, شنو كتعرف دير, شنو قريتي, شنو بغيتي دير. داكور. ولا شنو بغيتي تولي, كاسكو الطموحات ديالك ولا لا فولونتي ديالك شنو, يعني كاسكو tu veux faire في لا في. وكذلك يعني لا موتيفاسيون. Voilà, donc l'idée c'est de faire une synthèse على le CV ديالك, يعني ما كتطولش فيه مي كتعطيك une petite synthèse على le CV ديالك. La deuxième question qui peut être posée durant un entretien, c'est quelles sont vos motivations, ou là يقدر يقول لك qu'est-ce qui vous a motivé pour postuler, ou là مثلا pourquoi vous avez tout simplement postulé à cette offre ou pour cette offre. Dans le cas, la motivation, elle doit être liée à l'entreprise. يعني on ne parle jamais مثلا على des motivations personnelles. بحال دابا مثلا من الاغلاط الشائعه اللي كيديروها بزاف ديال الناس, يقدر يقول مثلا je souhaite intégrer l'entreprise pour bénéficier des formations, pour bénéficier d'une voiture, ou pour bénéficier de شي حاجه اللي غتقدر تعطيها له مثلا l'entreprise. Ça c'est une erreur à ne pas commettre. هو بلي تقدروا تقولوا على هذا السؤال tout simplement je souhaite intégrer l'entreprise pour afin de contribuer à son développement, pour réaliser des projets, pour construire مثلا شي حاجه quelque chose comme ça. ماشي غير نجيو نشوفوا المصلحه ديالنا حنا, مي كذلك داك لو ريكروتور تا هو بغى يشوف une valeur ajoutée اللي غيزيدها l'entreprise en vous recrutant. D'accord. La fameuse question اللي كتحط بزاف في les entretiens d'embauche كتقدر تكون هي مثلا parlez-moi de l'une de vos réussites. هنا مثلا الا كنتي ديجا سبق لك وخدمتي
عندك des expériences professionnelles. Vous parlez d'une réussite réalisée dans le domaine professionnel. مثلا تقدر تقول j'ai réalisé un programme ولا j'ai fait مثلا un projet اللي خدمت عليه ونفعت الشركة. شي حاجه اللي من هذا القبيل. تقدر تقول مثلا j'ai développé مثلا un logiciel, j'ai fait هذه. C'est une réussite في le monde professionnel. Sinon, il ما كانش عندك l'expérience في le domaine professionnel, vous pouvez parler d'une réussite réalisée في le domaine académique. يعني في القرايه ديالك. Qu'est-ce que tu as fait? مثلا درتي des stages, مثلا درتي ستاج يعني في وقت القرايه, ولا مثلا في الوقت ديال القرايه درتي tu as développé quelque chose, ou là tu as fait quelque chose زعما que vous voyez que c'est une réussite. Il faut en parler, il faut justement illustrer. يعني ماشي غير نهضر غير هكاك, مي خاصك تعطي دي زيكزامبل. مثلا نجحتي درتي شي حاجه وعطيه ليكزامبل شنو درتي, شكون هما الناس اللي كانوا معاك, واش خدمتي بوحدك ولا خدمتي اون جروب, شنو يعني لي في ديال داك لا ريوسيت على لونتربريز ولا على البلاصه فين درتي داك لا ريوسيت, ainsi de suite. Donc il faut toujours donner des exemples pour concrétiser ou pour valider ce que vous avez fait. Si donner des chiffres, il a des chiffres, il faut les donner pour démarquer ou pour vous démarquer des autres. Comme ça, vous retenez l'attention du recruteur qui est vraiment inconsciemment qui يعقل على دوك les chiffres وكي يعقل على دوك الاشياء اللي قلتيهم له, et vous serez démarqué des autres. Parmi les questions اللي كيتحطوا بزاف في les entretiens d'embauche, la question ديال parlez-moi de vos qualités et parlez-moi de vos défauts. Donc on va voir la première question ديال parlez-moi de vos qualités. هاد لا كيستيون certainement le recruteur راه ما باغيش يعرف مثلا لي كاليتي ديالك, حيت نقدروا نقولوا اي واحد فينا يقدر يقول شي كاليتي, تقدر تكون ما تكونش فيه, غير هو زعما باش يبان زعما يبان واعر pour se faire démarquer يقدر يقول اون كاليتي. ولكن نكونوا رياليست مع راسنا ونشوفوا مثلا دي كاليتي بحال دابا مثلا نقدر نقول جو سوي كرياتيف ونعطي دي زيكزامبل. شنو اسكو جي كريي كلكو شوز, اسكو جي في كلكو شوز. هادشي الا كنتي نيت كرياتيف. تقدر تكون مثلا تقول مثلا جو سوي ديناميك وتقول علاش تو ديناميك, ماشي غير تقول جو سوي ديناميك وتخليها بحال هكاك, حيت اي واحد يقدر يقول شي حاجه من هذا الشيء, ولكن كيقولوا تبتها من بعد. كذلك لوتونومي الا قلتيها سي اون بون شوز, ولكن خاصك تشرح علاش تو اوتونوم. حتى تقدر تخاد لوتونومي, تقدر تخاد يعني مفهوم عكسي. يقدر يكون كاينين الناس اللي كيفهموا بانه il n'aime pas مثلا travailler en groupe ولا en équipe. دونك شرح شنو عندك pour vous c'est quoi l'autonomie وفاش نافعك وشنو هي اللي كتخليها une qualité. D'accord. Pour la question ديال parlez-moi de vos défauts, هنا بزاف ديال الناس كيوقعوا في بزاف ديال الاغلاط. مثلا كاينين الناس اللي كيقولوا انا ما عنديش لي ديفو, وهذه راه امبوسيبل, حنا كاملين حنا بشر كاملين عندنا لي ديفو. كاين الناس اللي كيقولوا باغ اكزومبل شي دي ديفو اللي فريمون كيخرجوا عليهم. داكوغ. هو كيف ما قلت حنا كاملين عندنا دي ديفو, مي il faut savoir les maquiller. كيفاش غنقادوهم. ولو بوت من هاد لا كيسيون راه ماشي باش يعرف هذاك لو ريكروتور, ماشي باش يعرف شنو هما لي فري ديفو ديالو, ولكن سي تو سامبلومون كيبغي يعرف واش انت ديجا عارف راسك, اسكو فو كونيسي, اسكو فو اسومي لي ديفو ديالكم. انا كيف ما قلت راه حتى هو لو ريكروتور الى دي ديفو, حنا كاملين عندنا لي ديفو, غير هو كيفاش حنا الطريقه ديالنا كيفاش كنتعاملوا مع لي ديفو. واش لي ديفو ديالنا كنعرفوهم وكنحاولوا نتجاوزوهم, واش كنعرفوا لي ديفو ديالنا وكنتعاملوا معاهم بوغ ايفيتي اننا نفضحوا راسنا وبوغ ايفيتي اننا نخليو هذوك لي ديفو يغلبوا علينا. اسكو سو ميتريز, اسكو اون اسور هذوك لي ديفو. هذا هو تو سامبلومون لو بوت. يقدر مثلا تقول هذاك لو ديفو et voilà ce que je fais pour corriger avec le défaut, voilà ce que je fais pour pouvoir le surmonter, et voilà, le défaut il a été maquillé ou ما بقاش باين un défaut. Voilà. La question des prétentions salariales, c'est une question très importante. كيسولوها بزاف ديال الناس وما تعرفوش يجاوبوا عليها. Une fois كيسمعوا لو salaire, ils paniquent. Donc كيفاش غنجاوبوا على هذا السؤال وكيفاش غنتعاملوا معاه؟
باسكو هذا نورمالمون حنا جايين نخدموا في شي بلاصه tout simplement on doit avoir des honoraires, on doit avoir un salaire par la suite, un salaire اللي كيليق بينا, un salaire اللي qui va satisfaire nos besoins اللي غيخلينا مرتاحين et productifs في هذاك لو بوست. Comment répondre à cette question? نقدروا نكونوا intelligents و بحال غنلوحوا là-bas le recruteur. نقدروا tout simplement مثلا نقول quelles sont vos prétentions salariales, on peut tout simplement répondre ça dépend de la fourchette que vous proposez. هنا كتلوح له la balle, il va proposer une fourchette. D'accord? ديك الساعه كتشوف هذاك لو سالير واش مناسبك ولا ما مناسبكش. وكنأكد على واحد الحاجه اللي تري امبورطون, ne dites jamais اللي عطيتيني انا قابل به. انا واحد السيده شفت لها 3 ديال لي بوست, هذه صافي شي 2 ولا 3 ans, 3 ديال لي بوست. بوست الاول في اون بنك, بوست الثاني في واحد لا مولتي ناسيونال, بوست الثالث في واحد لونتربريز دانفورماتيك. la fille elle est très brillante و elle était شنقول لك هي la majeure ديال la promotion ديالها تبارك الله, rien à dire, mais عندها un problème ديال l'estime. donc ne vous sous-estimez surtout pas, قدروا راسكم, عطيو قيمه لراسكم. وكيف ما قلت au début عرفوا بانك انت براسك ولا انت براسك راه vous êtes une opportunité pour l'entreprise. غير خدموا على راسكم. Si vous avez des lacunes في les langues, خدموا على les langues. Si vous avez des lacunes ou des problèmes ou شي تعثرات في شي ميدان ناقصكم, خدموا عليه. il n'est jamais trop tard, d'accord. خدموا عليه باش تهزوا من لو نيفو, d'accord. لو نيفو ديالنا خصو يطلع. انا براسي كنتعلم, كلنا تنتعلموا في الدنيا. دونك حيت حنا غاديين لو موند il est en perpétuelle évolution, دونك ما كنبقاوش محدودين في القرايه ديالنا, غاديين وكنطلعوا. دونك حنا باش نبقاو مسيرين لو موند ديالنا خاصنا نبقاو فوق ما جات شي فورماسيون اللي خاصنا حنا نتفورماو فيها, خاصنا نطلعوا فيها, داكوغ. نخدموا على راسنا ونقدروا راسنا ونعطيو قيمه لراسنا باش في l'entretien on assume, في l'entretien on assure et في l'entretien on réussit notre entretien. Je reviens sur l'exemple ديال البنيته اللي كنت كنشوف لها des offres d'emploi. Le poste الاخر c'était elle a passé le premier entretien, نجحت فيه, le deuxième مع الRH نجحت فيه, le troisième مع le directeur général. وصلت حتى ليطاب فينال وقال لها les prétentions salariales, il lui a proposé un salaire وهي تقول له ماشي مشكل تعطيني حتى قل, انا جو سوي بريت ا ترافايي. علاش؟ شنو قال لها؟ سيتي كوا سا ريبونس؟ قال لها mademoiselle vous m'excusez, je cherche pas un profil qui ne s'estime pas. بمعنى انه ما باغيش واحد البروفيل اللي ما مقدرش راسو. خرجت على راسها tout simplement. كاينه واحد لا كيسيون كون بوز durant les entretiens, هي quel est votre niveau de langue. مثلا يسولك على لونجلي, هنا اللي كنصحكم به هو ما عمركم ما تكتبوا في شي حاجه اللي ما كتعرفوهاش, ما عمركم ما تكتبوا في شي حاجه que vous ne maîtrisez pas. الا كان لو نيفو ديالك en anglais il est fort, il est bien, vous répondez en anglais, d'accord. الا كان لو نيفو ديالك ça va غير شويه, vous pouvez dire par exemple, vous savez, ça fait longtemps que j'ai pas pratiqué mon anglais, mais je suis prêt pour reprendre des cours ou là pour faire des cours, quelque chose comme ça. Sinon, il a quel le niveau de l'anglais dialogue nul, faites le cas, c'est pas grave, donc c'est pas honteux. Donc il faut l'assumer, il faut dire je suis très motivée par ce poste et je suis prêt à être formé en langue anglaise. Voilà. كانوا هادو مجموعة من les points pour se préparer et pour réussir un entretien. Je suis sûre et certaine إلا تبعتوهم أنكم غتنجحوا l'entretien ديالكم إن شاء الله. إلا عندكم des questions, vous pouvez me les laisser dans les commentaires. Sinon, sur Instagram, je suis active sur Instagram, d'accord. Sinon, كنتمنى لكم حظ سعيد إن شاء الله, وأنكم تجتازوا les entretiens
بكل سهوله. وغنفرح الا سمعت بان شي حد دوز لونتروتيان والا غيوسي غراس ا كيلكو كونساي من هاد لي كونساي اللي عطيتكم. دونك فوالا جو سويت انكور اون فوا اون بون شانس. اي ما تنساوش تدعموني باللايك ديالكم وبلي كومونتير زوينين ديالكم كيف ما تعودتوا كتعطيوني كي me font vraiment plaisir. Et je remercie bien sûr toutes les personnes اللي كيلايكيو وكيخليو لي كومونتير. داكور. اي الناس اللي باقي ما عمرهم ما اشتركوا، donc je vous invite à vous abonner à ma chaîne. Il y aura inchallah beaucoup de vidéos intéressantes pour vous et pour toute la famille. Donc j'espère نكون فدتكم و je vous dis inchallah à la prochaine vidéo et soyez surtout positifs. Donc كانت معكم سلمى مندري، الله يعاونكم. سلامة et bon courage surtout في les entretiens.